بله گودارن خوشتوی گودارن رادیوی سلام لسر پیلا 94.3 ایرو لروژا کا گرنگ ببیجین لروژا جیهانیا ساخلمیا درونی من مهوانک پر گرنگ هیا سر بر ڕێکخراوێک ناحکومی پر گرنگ پێشکەفت عبدالكريم چارەسەرکاری دەروونی لە ڕێکخراوە Acf فەڕەنسی ئیرۆ میوانێ مەدەبە لە ڕۆژە جیهانیە ساخلەمیە دەروونی کو ئەم بە هەڤڕا ببێژین ئەزێ چەند پرسیارە ژێ بکەم و ئەو ژی بەرسڤامە بدەتن کاک پێشکەفت ji destpêkê em gelek supasiyate dikein bo vê derfetê û bi wê pirsyarê dest pê bikein. Ez destpêkê dixwazim bi kurtî tu behsa rêkxirawa xwe rêkxirawa nehukûmiya Acf Feransî bikey û kar û çalakiyên we li Herêma Kurdistanê û Iraqê bigiştî. Belê destpêkê spas bû te bû mêvandariyete silav bû hemî guhdarên radyoya selam. Belê rêkxirawa Acf ya em bijîn ya Fransîye rêkxiraweka mirovatiye پتری تقریبا 46 دولتان کارتیتن البرژیل کردستان و العراق جهر بیر کراوه رول خو هویت پیشکش کردن خدمت بین خو البر هم گلک برامج تنفیذ کین و گلک نشاطات کین و چالاکیات کین بو خلق منطقه و بو نازحه و بو پنابره و بو وان کسین کو پیدوی امهاری کاری هم بگین هر واسه هندک پروگرام آجی عمل بره جبهت کن تایبەت العراقی و هروسال کردستان جی بو پیشکردن شیانن کسین نواوی جواکی ده هروسا گرنگی دانا هندک سکترین گرنگ وی جواکی ده تایبەتی جی جانب درونی و از بحث بکم چونکو پتر یا کاری ما ترکیزی و گرنگی دادلانی درونی دی بابتی ده کاک پێشکەفت مبحث ساخلەمیە دەرونی کرد ئەس دخوازم توش بۆی گۆدارên رادیۆیە سەلام ببێژی ساخلەمیە دەرونی چییە و تا چەند کارتێکردن لەسەر ژیانە مەیە ڕۆژانە هەیە؟ بله ئەگەرم بەحسی ساخلەمیە دەرونی بکەین ئەگەرم پێناسەکێ بدەینێ کورتی دیف ڕێکخراوە تەندروستیە جیهانیە ساخلەمیە دەرونی دەبێژتن چێکردنە بەڵانسێکیە یعنی تەوازنێکیە ژیانێت مرۆڤی مرۆڤ تەوازنێکی چێکردنە بینە هەمی جانبێت مرۆڤیدا طبيعي شيء إنساني جالك لاني تين لاني دروني هيلاني لا شيء هيلاني جواكي حتى دمائك أفتح كيسا أجر بشيت التوازن أجي بالانس أجي شيء قبنا فان همي لانا دا وهر وسط بشيتم روجانا آريشين خود چارەسەر بگه بشكلك عقلانه يعني جالك جارا إنسان توشي آريشات بيدن توشي مشاكلات بيدن الديف كان بيجي بيغير الماكو أف شخص أف كسا يساخ لمجلائي تندروستی وشلاني دروني وأوه شیت بشکلی عقلانه آریشین خوی روزانه چارەسەر بگذارن و کسایی بیتن هر واسه مفاید گهین دخلکی نه کسایی بیتن بارگرانی بیت بوی هر واسه بارگرانی بیتن بو میجوا که او تدا بجیتن یعنی قضنامل بری نه هر کسایی که بین اول نفسیان آن درونیان یه درسته معنوی چه آریشانین هم بی کسی بله آریشایتین مهمی آریشانین هین بس کسی ساقلم او بشتن روزانه آریشین خو حیات خوب سر بوری دیدن به آریشه و به مشاکل اگر حتی ترکیش داوی شیانیت هین اوان مشاکل بشیوهی که درست چارەسەر بکردن بله کاک پێشکەفت وەکدن وەکو دیار ڕۆژە جیهانیە تەندروستیە دەرونیە ببێژین دەهێ مەهێم ji بۆی vê rojê bibêjin bigiştî çalakên we neşatên we çine û bi taybetî jî ji bo îsal hûnê çi bikin arman ji van çalakiyane jî çi ye? راسته طبيعي جيكو اف روجا جالك الجهان همية جرنجي وتتا هالصين بهمدنو هجالك دولتان اف روجا تتا صحكنا مكرن عندك شالاكيان ما برينو كجالك شالاكي كرن سالم بوري بله افصالش در اگر بلابونا فيروس كورونا كو هم نشينا شالاكيان خوب شوه که درست انجام بدن بله الديف وان امكانيات والديف وان ریکن مهین امشیان خدمت خوب گهین نخلکی حال پشتیکات درونی بوان کسابی که این اول محتاجن و پیدوینه ام حال پشتیوان بگین هر واسه امشیان ریکا هندک ام بجین پیوندین تلفونی هاری کاریوان کسابی که این اول توشی دی ویروسی کرونا بوینو هر واسه الدم حجر الصحی ده آنکو ماینت خانی برچ بو وقتی که اگرم بین همین مابینت خانیت خوبه اف تشتبه بو اگر کارتی که دین مهمی ها بگه چون روتین حیات مخر ها در گوهاردن
کسی نشاب چرا شوله خو نشاب در کردی نشاب سلام حوالن خدا آریشه هبوش لعنه ام بجین دارایی و حتی دیمایی که ببین اوه نساخی کارتگرن همین لعنه گرنجا بیا با مجی بریگن خو امشیا هاریکاریاوان کسابی کن او جی تیمک محبو سردانا هندک جهات آنگر تماشاگر هندک کس هنه کو بدویه ام پتر احتمام بدینه پتر گرنگی بدینه مش افریقا پیواندین تلفونی بو بگین هر واسه هندک رین ما بدینه دی چوشه خو پارز نجبی ویروسی دی چوشه سر دهید گلگن ریکن درستی یه پاراستنه چنه هر واسه اگر هاتو آریشه کبید نسخیه کبیتیا درونی ما تایبتمند درونی هبون هر واسه جواکی هبون مشیا هندک بزاین نبدانی کو بشن خوب بونجینن قلبی بله واضحه بله کاک پیشکەف وەکجن هەر وەکی یاخویایە ئی ساڵا ڤایرۆسا کۆرۆنایە تا چەند vê ڤایرۆسê ڕێژەیە ساخلەمیە دەرونی bilind kiriye yan bibêjin kartêkirtinên vê ڤایرۆsê li ser vî babeteyî براستی وی ویروسی gelek kartêkirin hemî lehna kir taybetî jî lehenê derûnî çünkü nesaxiyeka nîbû kesê bêzanîn ser nebûn her wasa nesaxiyeka ji bîr nekin ya kujek bû tiştekê nîbû kesek yani kesekî bide veguhastin û bide matirsîr ser wî evet tiştek bû taxtek û bû tirsek û nearamiyek li hemî xelkî peyda kir çünkü kesan jî bêzanîn durist ser nebûn اما بو سبب هندک و راستی جی گلک آریشه و نخوشین درونی لدف خلکی پیدا بم تایبتی جی هم بحثا قلقی بگین چونکه من از زانی کانه پاشا روش اف نساقیه دی چل ایدن ارید ایدن من دی چیتا خوشتویه که من یا جی دیزیگه که من و بو وکی مطرسیه که نارامیه که لدف خلکی پیدا بو هر واساش نتیجه مانا خلکی تخانی بجی جدازدان کار خو تایبتی جوان کسی ام بجین روزانه سردانا شولیت کن کارتگرن زاروکا بود کارتگرن ام بجین جنابون همین کسابون اول داخلی جواکی داشت برهندجی بو اگر زیده بونا نخوشین درونی حراس آریشن درونی دفعی طبعی جی اکید کارتگرن نکا سلوی هبول سر خلقی کاک پیشکەفت وەکجن هەر وەکی یاخویایە ئاوارە و پەنابەر دناوە کامپان بگشتی ژیانەکە نەخۆش ژیانەکە بزەحمەت بەسەر دەبەن هاتنە ڤایرۆسا کۆرۆنایە تا چەند ڕێژەیە vê نەخۆشیە دناوە کامپان bilind kiriye اكيد اگرم بحثی پارێزگاه دوو بگەین دووکێ بگەین چونکە gelek کەمپ و gelek ئاوارە لێ هەنە العراق بشكل جشتي جي هنا جالك كارتيجرن هابو جبركو المخيمات ام بيجين البان كامبا وسيلة ام بيجين يدخو باراستنت كيم بون هروسا جهشتنا تيمن ام بيجين يد بزيشكيجي ومنظمات او افريقراويت كو روجانا سردانا وانكر نو كان نشينس روجانا سردانا وبيجين اكيد بتر كارتيجرن السروان جهاتا كرن بس تشتي باجي او ریجا توجبول وریجیا کیم بود چون که کنترل کردن وان کسا یا بسانهی تر بوش باجر اگر ام جواز برآورد بکن چون ویره شیان پتر کنترل سر بگن بس با هر چا بیتن هر توشی نارامی بون هر بدین وانا اکید وکی بره نتاد نتیجه گرنج برند توشی آریشن درونی بون توشی پستن درونی بون بدوی با ام و تیم و ڕێکخراو و کسی تایبەتمەند درونی سردان و بگن پاپشتیاوان بگن بله به شێوازێکی وسایی درست نبوو ئەگەر چوو بانژیگوی ئاستی نەبوویش بەرکو سەردانên me بوانە دا بیتە cihê metirsiyê بوانە her wasa ji ber rênmayên em ên bêjin şiklekî giştîş hikûmetê derketin em neşan diristî harîkariya van kesa bikin bes ya xweşbextane jî rêja tûjbûa kêm bû bes her pêdivî ba em pitir harîkariyan bikin û pitir xizmetên tendurustî xasatan îşlayê derûnî da pêşkêşî kak pêşkev ji dawiyê şîretên we amojgariyên we çine ji bo welatiyan bigiştî da ku ji strêsê bi dîr bikevin rastî jî gelek ya muhîm me xelek bigavê rênmayên durist bizanin ka di çax û parêzin çûku gelek em bêjin gut ku îşaat belav bin nav xelkî derkanê ev vayrûsa çawana tabiatî belav bûnawî heta dîmayîkê ez zindek xala bêjim eger delîvê de em belkî
گهدار ما بتر مفاجئ بیان پشت چرا مهمتر ام سرداری یک درست گل ویروسی بگین یعنی ریکن سرکی ام بیشنی سرداری که نگل ویروسی درست یعنی مخابری و حتی نکشی کس یعنی اندک کسی تایم بیشن ویروس چه احساس بینه دراوه که ام بیشین وکی پلانه که افتشت تنه پتر هشتایل دف خلقی هین اول بیت سرداری یک خلق گل ویروسی اکید پتر دیده سبب که ویروس بالا بیدن و توشی گلک دی. حالا دویا مهم ام معلومات درست سر بی ویروسی پیدا بکنی. یعنی نه همیش اخبار و شوالا و انترنت و نه. ما وزارت تندروستی های ڕێکخراوی جیهانی تندروستی های ما جهات رسمی تین ام حسین حولاتیت ما دیزاین درست سردی ویروسی ورگرن یعنی رین ما درستای جبه بکن دستت خوب بشون کمام کار بینن یعنی خودیر کنش قرباقی اف رین ما تنه زور مهمه تش خالک دیا مهم او ام دنگو باسین زیده سر ویروسی هم گیم بگین یعنی نه همیگا با قنات و اخبار و همین چیز ما ویروس بین اولی ده سبب این دفتر نارامی دو دلی بلا بیدن ناف خلقیدن تشت دیجی مهم او هم ریک هست نگه بخینه جیانا خو هم وقتی که دینه مالا خو وقتی که دینه شولی خو وقتی که دینه پیوندیت خو وقتی که دینه استراحت خو هم بخو بگین یعنی افتش اگر مهم خوار نخو تنظیم بگین نفس نخو تنظیم بگین او خل بنا سبب هنده که اف ستریس اف قلقه بیچه گیم ببیدن نل همی جو هم بحثی ویروس کرونا بکنی نه سرخورنه بحث بکنی نه گل زارو که خواهم بحث بکنی نه گل خزانه خواهم جاره بکنی او موضوع افتشت تانی خل بنا سبب هنده که بتر سترس و آریشن درونی نخلکی دبا بله سیدای پێشکەفت عبدالكريم چارەسەرکاری دەروونی ژە ڕێکخراوە حکومیە Acf فەڕەنسی ئەم gelek سوپاسیاتە دەکەین ji بۆی van زانیاریên girêng بێگومان لە ڕۆژە جیهانیا ساخلەمیە دەروونی gelek سپاس زۆر سپاس بووە